الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنشر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك، اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بإذنك، تطاع وتشكر وتعصى وتغفر. أقرب شهيد وأدنى حفيظ، حجت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار، نسخت الآجال، القلوب لك مفنية والصدر إنك علانية، العلام ما أحللنا والعلام ما حللنا، والدين ما شريت والأمر ما قضيت، والخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم. سبحانك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي والوالدي، اللهم اغفر لي ولوالدي، واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، والإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزل منا صالح ما أتيتنا. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا ولا تحمل علينا إثما كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء
الله الصالحين وحسن أولئك رفيقا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلمين وألحقنا بالصالحين غير خزايا ولا ندامى ولا مفتونين. اللهم اجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ہماری مغفرت فرما. اے اللہ ہماری مغفرت فرما. پوری امت کی پوری مغفرت فرما. ہر فرد امت کی مغفرت فرما کر اے اللہ اس کو اپنے راستے پر اور مغفرت زندگی پر قائم فرما دے. ایک ایک امتی کی مغفرت فرما اور سب کے مقصد زندگی پر قائم فرما. موت کے اخلاص اور استقامت کے ساتھ ہمیں اپنے دین پر قائم فرما. اور جب مرنے کا وقت آیا ہے تو کمال ایمان پر خاتمہ نصیب فرما. موت اور بعد موت میں ہمارے برکت مقدر فرما. موت کے بعد کے ہلاکتوں سے عبادت فرما. موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے ہمیشہ ہمیشہ کے لیے مالا مال فرما. اے اللہ ہم آپ سے جنت الفردوس کا سوال کرتے ہیں. ہم کو اپنے نبی نے ہی بتایا ہے کہ جب اللہ سے مانگو تو جنت الفردوس مانگو. اس لیے ہم آپ سے جنت الفردوس کا سوال کرتے ہیں. اے اللہ ہم کو حوالہ کا فرما وہ خیر کا فرما جنت الفردوس تک پہنچانے والی ہو. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اے اللہ امت کی پریشانیوں کو دور کرنا اور جس عالی مقصد کے لیے اس امت کو وجود دیا گیا ہے اے اللہ اس مقصد کی طرف پوری امت کی رہبری فرما. امت کی صلاحیتوں کو دین پر لگا دے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کے مالوں کی جانوں کی ابروں کی دین ایمان کی معاشرے کی اے اللہ پوری پوری حفاظت فرما. امت کے بیماروں کو شفا عطا فرما. اے اللہ امت کے بیماروں کو شفا عطا فرما. پریشان حالوں کی پریشانیاں دور فرما. محتاجوں کی مدد فرما. جو جس پریشانی میں ہے جس دشواری میں ہے اے اللہ اس کو دشواری میں سے نکال دے اور عافیت کا معاملہ فرما کر خیر کی طرف متوجہ فرما. دین دنیا اور آخرت کی خیر سے ہم سب کو مالا مال فرما. اے اللہ جن دوستوں نے بھائیوں نے دعاؤں کے لیے کہا ہو لکھا ہو ان کی جائز مقاصد کو یا اللہ کو اپنے کرم سے پورا فرما اور ان کی دشواریوں میں آسانیاں پیدا فرما. جب تک زندہ رکھے اے اللہ ہم سب کو اپنے دین پر قائم فرما اور مننے کا وقت آئے تو کمال ایمان پر خاتمہ نصیب فرما. موت اور بعد موت میں برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. قبر کے عذاب سے آخرت کے عذاب سے حشر کے عذاب سے اے اللہ پوری پوری حفاظت فرما اور دنیا و آخرت کی خیر عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللهم انا نسألك من خير ما سألك منه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. اس اجتماع کو قبول فرما اور آئندہ جو ہونے والے آگے اسے بھی قبول فرما. اور خیر مقدر فرما. آسانی مقدر فرما. امت کے رویوں کا ذریعہ فرما اور ہم سب کے آخرت بننے کا ذریعہ فرما. صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلیہ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.